يساوالن في الستة le sixième festival international magique. مشينا لولد عمه اكبر منه، plus âgé que lui. قال شوفوا الاكبر مني. ومشينا من جيل لجيل الى ان وصلنا لواحد عمره 110 سنوات. كان في القصبة شوارعها كامل يتشابهوا، زنقة تشبه الزنقة، الطيبين والرجال الكبار. زاد بالصفة أقول بجني نتبي القاعة جميع تدرت تسمية كليس يفتكت قمن يرقزن بالجناس ينطق لي وندكتن ينايس أي تشهبم ألكسلي واحد. وتعب وقعد على الرصيف في الكياس والدنيا عقب مطر، وتعدى بكرهبة فخمة كحلة والقزاز بتاعها في ماء ما يظهرش، وتعديت وطرشته وتلفت هو قال يا ربي على خاطرها زعما تقيدت هكية تطلع الكرهبة كرهبة رئيس المركز. وبات ليلته النوم ما كحلش جفونه، وليلة زرقاء ولا حكى للمرأة ولا لاهي باش يحكي، وطول الوقت هو كي المجنون يلوج ويفركس شنو اللي ينجم يكون ورطه هالورطة السوداء. وضعف وطلع الدم ونزل الدم وهبوط وطلوع وتخمام وتفكير وحزن وهم. واللي حل عينيه الصباح يلقاه على كرسيه متجمد وسال العفو لله. تعيشوا روسكم ان شاء الله. وصارت الجنازة ولطموا وبكاوا وندبوا وخرجوا به بعد الشر عليكم، والقرية الكل حضرت الجنازة المهيبة والناس تحكي الله أكبر.